الشيخ الألباني رحمه الله، نتكلم عن ألبانيا نحن الآن. نعم. لازم فاكر الشيخ الألباني فاسك يا كل جراطة نجول شيبة. كان عند الشيخ يعني مشكلة في عينه، مرض. الشيخ هو مانيكو كابوس بروبليم من الشكيم نتي. منعه الطبيب من القراءة. مانيكو كان بالو تتلا زين. ماذا صنع؟ تفرق على برو. ضيع الأوقات. يكاتب كون كات؟ لا، أخذ يبحث عن ورقة مفقودة كانت. كافي لوار تتاكر كاين فليتي كاهم ديكون. كان يظل الشيخ الألباني رحمه الله أحياناً على السلم، لأن المكتبة مرتفعة، المكتبة الظاهرية في دمشق، يظل واقفاً على السلم 3 ساعات أحياناً. كان دون دنيا الشيخ الألباني رحمه الله ليبرالين ظاهرية سيام دمشق، كاتين عليه كابوس كاتين ليبرالين جيغان ده عليه كابوس ليبرات شملة. Edhe shehu ndonjëher kam vendos shkollë për më me arrita ato libra që janë më lartë dhe kam dosë që në shkollë është ndalu ndonjëher 2-3 orë kam gjenë. Kan jo kulu anë Shekhe Albani rahimallah anë lem jedhab qat ila nëm. La, me nëhme lë anë në lëhab hëtë në nëm. Hua la jasnë hadë Shekhe Albani rahimallah. Pra ndaj thua që Shekhe Albani asë njëherë nuk ka shku për të let tjetër. Pra nuk ka qenë aj që ka kërku gjumin. Vetëm atyre kur gjumin e kam poshtë atë. لا هو يعمل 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 حتى يأتي النوم، إذا جاء النوم ينام. أما الشيخ رحمه الله هو يذهب للنوم، هذا لم يحدث. برو الشيخ دبلوماتم كون كان بوست جوميس كان مويت ما مشتي مشون اتيره قبلين مي بايت شكاي مسلم نشترات تفلاي يو كيس كان. ما الفرق بينك وبين الشيخ الألباني؟ سكاج بالي من مدسيو ديطالت مع الألباني. الفرق أن هذا الرجل نحسب والله حسيبه كان لديه إخلاص لله. دليل أشت سنير اللوغاريسم تشيهو كاباس انتلتات ما عندنا. عمل جد اجتهاد. نكاباس بالبيك إلى السريزتات. إذا نابد نجتهد نخرج من هذه الأوقات نكون ختمنا بعض الكتب، ختمنا حفظ القرآن، مراجعة القرآن، أذكار الصلوات، تتعلم مثلا أذكار هذه بعض الأذكار. نعم. Prandaj është e ullër si me dal ne prej i kësoj kohet mirë si fitimtar, duke mbaru lezimin e Kur'anit, duke ba dhikër e gjëra tjera të dëshme. Amma mutabaat hadhi l-akhbar, hadhi la tanfa bi shay, ala l-aks, tu'allikat bi ghayrillah, kama dhakarna l-an, yani, fi ba'd al-ashya. Ndërsa përcjellja e vazhdueshme, e lajme, kjo nuk ka dëbim ta, kjo ta humb kohën edhe të nxitë si me u lidh me dikon tjetër përveç me Allah.